لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھازىرغىچە چاۋشيەنگە مۇناسىۋەتلىك سىياسىي ئىشلار بىلەن توختىلىپ كەلدۇق. ئەمدىلىكتە چاۋشيەنگە مۇناسىۋەتلىك ھەربىي ئىشلار قانداق بولۇۋاتىدۇ، بۇ توغرىدا توختىلايلى. ماۋزۇ مۇنداق. زور قوشۇن يولغا چىقتى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى، سۇ ئاستى پاراخوتلىرى، ھاۋا ماتكىلار چاۋشيەن يېرىم ئارىلىغا توپلاندى. ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 12-كۈنى دۇيى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. چاۋشيەن يېرىم ئارىلى ۋەزىيىتى داۋاملىق جىددىيلىشىۋاتىدۇ. ئامېرىكا چاۋشيەن يېرىم ئارىلىغا بومباردىمانچى ئايروپىلان ۋە سۇ ئاستى پاراخوتلىرى ئەۋەتكەندىن كېيىن، ئارقىدىنلا يەنە يادرو ئوت كۈچى بىلەن ماڭىدىغان ھاۋا ماتكا ئەۋەتىپ، كورېيە، ياپونىيە بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئېلىپ باردى. ئۇنىۋېرسال مەتبۇئاتلار مۇنداق خەۋەر قىلدى: يادرو ئوت كۈچى بىلەن ھەرىكەتلىنىدىغان رېگان بەلگىلىك ھاۋا ماتكىغا 10-ئاينىڭ 15-كۈنى ئەتراپىدا ياپونىيە دېڭىزدا كورېيە بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. رېگان ھاۋا ماتكا 10-ئاينىڭ 15-كۈنى ئەتراپىدا ياپون دېڭىزىدا كورېيە بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. ياپونىيەنىڭ داۋفېڭ بەلگىلىك ھەربىي پاراخوتى چۇڭشىڭ ئۆلكىسىگە يېقىن يەردە ھاۋا تەۋەلىكىدە ئامېرىكىنىڭ رېگان بەلگىلىك ھەربىي ئايروپىلانى بىلەن بىرلىكتە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. ياپونىيە دېڭىز قوغدىنىش قىسىملىرى خەۋەر ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى. زوشىبا ھەربىي بازىسىغا قاراشلىق داۋفېڭ بەلگىلىك قوغدىغۇچى پاراخوت 17-كۈنىدىن باشلاپ چۇڭشىڭ ئۆلكىسىگە يېقىن دېڭىز تەۋەلىكىدە رېگان بەلگىلىك ھاۋا ماتكا بىلەن بىرلەشمە ھەربىي مانېۋىر ئۆتكۈزىدۇ. ياپونىيە دېڭىز قوغدىنىش قىسىملىرى ئاشكارىلاپ مۇنداق كۆرسەتتى. ياپونىيە قوغدىغۇچى ھەربىي پاراخوتلىرى بىلەن ئامېرىكا ھاۋا ماتكىلار ئەترەت تەشكىللەپ، ئالاقە تەرتىپلىرىنى بەلگىلەپ، سۇ ئاستى پاراخوتى ۋە ھەربىي ئايروپىلانلارغا تاقابىل تۇرۇش مانېۋىرى ئۆتكۈزىدۇ. ئامېرىكىنىڭ B-1B بەلگىلىك بومباردىمانچى ئايروپىلانى 10-كۈنى كەچتە تۇنجى قېتىم ياپونىيە، كورېيە ھەربىي ئايروپىلانلىرى بىلەن قوشۇلۇپ، ياپون دېڭىزىغا يېقىن ئەتراپتا كېچىدە ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەندىن كېيىن، ئامېرىكا تىنچ ئوكيان ھەربىي فلوتى 11-كۈنى تور بېتىدە مۇنداق خەۋەر تارقاتتى. توسىن بەلگىلىك يادرو ئوت كۈچى بىلەن ماڭىدىغان سۇ ئاستى پاراخوتى 7-كۈنى كورېيەنىڭ شاڭنەن پورتىغا كىرىپ كەلدى. بۇ پاراخوتنىڭ يېتىپ كېلىشى ئامېرىكا ئارمىيىسىنىڭ ھىندىستان، ئاسىيا ۋە تىنچ ئوكيان رايونىغا توسىن بەلگىلىك سۇ ئاستى پاراخوتى ئورۇنلاشتۇرۇش ۋەزىپىسىنىڭ بىر قىسمىدۇر. توسىن بەلگىلىك سۇ ئاستى پاراخوتىنىڭ قوماندانى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا كورېيە مۇناسىۋىتى ئىنتايىن مۇھىم. توسىن سۇ ئاستى پاراخوتىنىڭ كورېيەنىڭ خەيچى پورتىنى زىيارەت قىلىشى ئامېرىكا كورېيە مۇناسىۋىتىنى كۈچەيتىشكە تېخىمۇ پايدىلىق. تىنچ ئوكيان فلوتى قوماندانلىقىنىڭ تونۇشتۇرۇشىچە، توسىن سۇ ئاستى پاراخوتى يوشۇرۇن ھەرىكەت قىلىشى كۈچلۈك ئەڭ ئىلغار سۇ ئاستى پاراخوتى ھېسابلىنىدىكەن. كورېيە ھەربىي تەرەپ ئەمەلدارلىرىنىڭ خەۋەر قىلىشىچە، ئامېرىكىنىڭ چارلىغۇچى مىشىگەن بەلگىلىك ھەربىي پاراخوتى 10-ئاينىڭ 14-كۈنىدىن 15-كۈنىگىچە كورېيە فۇشەن پورتىغا يېتىپ كېلىدۇ. ئارقىدىنلا ئامېرىكىنىڭ يەنە باشقا ئىككى دانە سۇ ئاستى پاراخوتى چاۋشيەن يېرىم ئارىلىدا پەيدا بولىدۇ. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقى كورېيەلىك بىر نەپەر ئەمەلدارنىڭ سۆزىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. 2016-يىلى 9-ئايدا كورېيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ ستاتىستىكا مەركىزى خاككېرلارنىڭ ھۇجۇمىغا ئۇچرىغان. ئوغرىلاپ كېتىلگەن ماتېرىيال، جۈملىدىن چاۋشيەن توغرىسىدا يېڭى ئۇرۇشقا تەييارلىق قىلىش لايىھەسى، 515-نومۇرلۇق ئۇرۇش قىلىش پىلانى. بۇ ئۇرۇش قىلىش پىلانى جۈملىدىن چاۋشيەنگە ئوپېراتسىيە خاراكتېرلىك ھەرىكەت باشلاش پىلانىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. خاككېرلار چاۋشيەن تەرەپتىن كىرگەن بولۇشى مۇمكىن. لېكىن كورېيە دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى بۇ توغرىدا پىكىر بايان قىلىشنى رەت قىلدى. بۇ ئەمدى چاۋشيەنگە مۇناسىۋەتلىك ھەربىي ئىشلاردىن تەييارلانغان لېكسىيە ۋەتەنداشلارغا يەتكۈزدۇق.